السلام علیکم گلیں چاروکاں، من آں مختار حکیم۔ مرچیگیں مئے ویڈیو ءِ بنائینگ ءِ مول مراد اش انت کہ ما وتی فیس بک فرینڈاں چہ وڑا چیر دات کنیں۔ مئے فیس بک فرینڈ چہ وڑا چیر بنت و تاکہ اے دگہ فیس بک یوزر استاں، مئے فرینڈ یا کہ دگہ فیس بک یوزر استاں، آ مئے فیس بک فرینڈاں چارت کت مکناں، دیست کت مکناں۔ کلاں چہ پیش اگاں شما مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، گڑا پیسرا مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے۔ یوٹیوب چینل ءَ سبسکرائب کنگ ءَ پد سیڈا یک گھنٹی ءِ نشان، گھنٹی ءِ بٹنے، گھنٹی ءِ بٹن ءَ کلک بکنے، پرچا کہ گھنٹی ءِ بٹن ءِ کلک کنگ ءِ مول مراد اش انت کہ ما نوکیں نوکیں ویڈیو اپلوڈ کناں، گڑا آ شمارا سر بیت۔ گڑا بریں فیس بک ءَ۔ فیس بک ءَ روگ ءَ پد، فیس بک پچ کنگ ءَ پد سیڈا یک آئیکن نشان، آئیکن بٹنے، سیڈے بٹن ءَ بجن۔ سیڈے بٹن ءِ جنگ ءَ رند جہلا بیا۔ جہلا لکھتا setting account, account setting, sorry, account setting ءِ توکا کلک بکن۔ اکاؤنٹ سیٹنگ ءِ توکا کلک کنگ ءَ پد اولی آپشن جنرل و دومی استیں سیکورٹی اینڈ لاگ ان و سیمی پرائیویسی۔ پرائیویسی ءِ توکا کلک بکن۔ پرائیویسی ءِ توکا کلک کنگ ءَ پد، انچو کہ شما گندگا ادا دیما ٹیکسٹ بورڈے اتکا، گڑا پرائیویسی سیٹنگ کلک کنگ ءَ پد ادا لکھتا "Who can see your friend list?" یعنی کئے تئی فرینڈ لسٹ ءَ دیست کت کن۔ ایشی توکا کلک کنے۔ ایشی کلک کنگ ءَ پد چو کہ آلریڈی من وتی فرینڈاں ہائیڈ کتا، اونلی می ءِ سرا کلک ایں استیں۔ او شمئے استاں پبلک ءِ سرا بھی یا فرینڈ ءِ سرا بھی یا ایریا فرینڈز ءِ سرا بھی۔ پبلک مطلب ہر مردم، ہر فیس بک یوزر ترا تئی فرینڈ ءَ چارت کت کن۔ فرینڈز جو استیں، فرینڈز ءِ سرا اگاں کلک بی گڑا سمجھ کہ فرینڈز ہرچی کہ تئی فیس بک فرینڈ آں، آ ترا چارت کت کناں، آ تئی فرینڈ ءَ چارت کت کناں۔ چونکہ اونلی می ءِ سرا من کلک کناں، صرف من چارت کت بکناں۔ من اونلی می ءِ سرا کلک کناں، اونلی می ءَ کلک کنگ ءَ پد یعنی بزاں من وتی فیس بک فرینڈاں صرف وت چارت کت کناں۔ Thanks for watching. یک بری پدا اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتا، مئے چینل ءَ سبسکرائب بکنے۔